شباب، شلونكم؟ شخباركم؟ اليوم عندنا طبق الفلافل، مثل ما تشوفون عندنا هنا الفلافل VIP. VIP، وهنا عندنا الفلافل العادي، وهنا الفلافل بالصاج اللي هي الصاجية العفو. وعندنا المقبلات والبيبسي. ويلا نقول بسم الله ونبلش، وانا راح ابلش بالفلافل العادية. انا كذلك راح ابلش. شوفوا لي هنا عندنا الفلافل والطماطة، ونخلي لها طرش شوية. خليها خيار، شوية طرشي. هاي طبعا انا ما اقدر اكلها. طعم الفلافل كلش طيب. طعم كلش طيب. يلا صوف على كيفك. طبعا شباب، الخبزة مالتها طويلة، فلازم قوي أكثر حتى يصير الطعم. انا نفتح البسيط. حبايبنا متابعينا تفضلوا ويانا. هنا جربت الفلافل العادية، حاب اجرب الفلافل VIP. مثل ما تشوفون حجم عملاق، شوفوا يا ويلي. الحجم عملاق على ايد اخوي، على ايدي شلون؟ ناكل الفلافل العادية على الصفحة. على الفلافل الصاجية. شرب بيبسي، تفضلوا شباب. كلش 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 طيبة. صمونة صراحة حجمه كلش كبير، والفلافل اللي بداخلها طعمه يخبل. ونسرق الفلافل، الفيديو خاص لكم وللجميع. وتابعينا الكاتبين الأكلات بالتعليق، إن شاء الله، أي شيء طلبتوه راح نسويه، لكن مقطع ورا مقطع. شباب، شنو أكثر شيء تحبون؟ الفلافل الصاجية أو VIP أو العادية؟ اكتبوا لنا بالتعليقات تحبون الفلافل أو لا، ونسبة حبكم من 100. أني 100 من 100. وأهم شيء المقبلات. خلينا نقطع شعرنا. الفلافل العادي. طب شباب، راح ارجع اكمل فلافل. راح ارجع اكمل فلافل العادية. أهم شيء المقبلات. هاجرب هاي ما ادري شو اسمها. ما يدري شو اسمها. لا تنسون تنطون رأيكم. لا تنسوا تنطون رأيكم بالمقطع. صاجية طبعا. ارجع اكمل الفلافل العادية مالتي. نشرب بيبسي. هنا مقبلات شوية. طبعا شباب، لا تنسون اللايك والاشتراك. لا تنسون تشيرون المقطع لأصدقائكم وتخلون like و comment أو comment يشبهكم، تعليق بالعربي. طبعا شباب، الفيديو السابق ما قلنا لايك واشتراك، نسينا. هنا عندنا الصاجية، يا ويلي. تفضلوا ويانا. الصاجية كلش كلش طيبة ترى طبعا. متابعينا وغوالينا الجدد اللي اشتركوا في القناة جديد، نورتوا القناة وإن شاء الله عجبتكم. طبعا شباب، الجديد على قناتنا خلي يشترك ويضع لايكات، كومنتات. أنا قربت أخلص كل شيء، خلاص عندي بس صاجية وبصوف بعدها. أهم شيء هي الVIP، حجمها عملاق. شو راح أجيبيها؟ أحاول أشيلها. تقدر تشيلها كاملة؟ شيلها، شيلها وجرب. شباب، بس باعوا طولها. طول مصطفى هاي تطلع. الخبز مال VIP كلش طيب. ماما قاعد هيك قلب أبو سمع. طبعا ابو صوفي صغير فما يقدر يسوي صورة صحيحة، انا اساعده. زين، تريد اساعدك بهاي؟ متأكد؟ ما راح اقدر اخلصها. انا اساعده ابو الصوف بهاي. الحلو بيها منها سمسم كلش طيب، يعني ضيفي هذا السمسم. سمسم منطي طعم للخبز، الخبز منطي طعم للسمسم. طبعا تقييمنا اليوم للفلافل بالنسبة لي 9 من 10، وأبو الصوف؟ 10 من 10. أكيد، لأنه هو يحب الفلافل. أنا قنوص 10 من 10، مليون من مليون. باقي لي هل شوي شباب، راح اخلصها. لا تنسون تشاهدون المقطع للأخير. على التيك توك تجون تسوون قلب، اقسم له التعليق. اوف. طبعا شباب، الفلافل هنا سمينة، مو سمينة بالوطن، لا ابد. وهنا نقدر نقول وصلنا نهاية المقطع. شبابنا الحلوين، بناتنا الحلوين، لا تنسون تخلون لايك واشتراك وتفعلون زر الاشعارات، وما تنسون تشاهدون المقطع للأخير. والمقطع الجاي إن شاء الله يكون أفضل وأقوى. مع السلامة. مع السلامة.